رئيسي قال له رئيسنا يويلك وحلو بخص بايا سقال يوتبان سنو ينجري تنكله وحلو ليهي سو أحمد قراش ابتقى معها مدحوينك وعيانك بدلا والمدحوينك وعيانك بدلا ودن رب مدحوينك إياه ويلنا سو ما تديرين معنا محاكا قال قلاني سموس وما اسكبر يدو أحمد قراش من نبا ولالك يدلمسي ناديرك يسد دلمسي ويلك وذيرك وها أقولت يا هندي سميو لين يا أحمد قراش ما هنو عاق أحمد قراش ما أنت واحد اللي مركع أنا أقول لحظة ما يمصب بحينك أهل من الله ما يوحن لحظة يا بيش الدحى اسم ذو ذا نبضون ذو ذا أقول يهن كو ذا علم ذو ذا ما لحظة وحن ذي الله هاي وحي موسى السماي عد بيت هابنس وحفي عن دتكوينو كلا الليبل الليبل يا هاي ونكو هدون نبضون يا هاي أما سلطاني هاي أما قرادي هاي وحا واجب إنه إلى لي وحي نقنك كوحن أرنتا سنقنك سوماليات بكوحن طيب المير وأرضي وغير جامعة ضدر سينتا لأفتو بطو إنقولوا لو حرتو وكورنتا لو غبتو ووح نقنك سوماليات كوحن أرنتا وحن لي هاي وحن إنه إلى شنينا نقن سوماليات بان أولا لينا نبدونا أنه هاي وغير بان أنه هاي وحبان أولا لينا هدي هلكا أي جوك سنقفتو وحي قاري دون تاعد عن وحبا إلى لنا يو warweelku weelku weelashu ka mid ahaa anagu ma kaxaysanayn weelashayada weelko xiran iyaga inta u dhaafi maayo waa dibanayaal waxay ku jiraan baan ogahay kuna fogaan maayo laakiin waxaan leeyahay warkaalinka waa qabteen weelku weelasha aad idinku soo deeyseen oo aad gacanta soo qabsateen saxaafadda ka sii deynaysan buu weelku la dhalashaa oo la hayb ahaa oo la abtirsiin ahaa waxa uga timaadeen weli nama marin laakiin taariikhda qori doonta qodobka kale waxa weeye waxaan la hadlaynaa libaka qoyska hargeysa maamulka ka sameystay beesha isaaq wax garadkeeda aan la hadlayna siyaasigeeda aan la hadlayna aqoonyahankeeda aan la hadlayna waxaanu leenahay dhigdhig buu yaraa dulmi buu yaraa gafgaf buu yaraa wax yar oo fudud baa fogaada taariikhdan aan la soo celin karin waxa halka ku xiran wiil la yiraahdo Kamaluddin Abdullahi Saciid Muuse waa nin warsan galiya wuxuu ahaa reer ceergaab uu degan yahay hooyadii iyo walaalihii ay degan yihiin aabihii nimanka lagu eedeynayo baa dilay 25 nin oo adeeradiisana nimanka lagu eedeynayo Al-Shabaab la yiraahdo baa dilay Soomaaliyeedu waa ka dhirigsantay waa reer qurxana 25 nin bay madaxa ka gooyeen oo aabihii ka mid yahay nimanka lagu eedeynayo maanta la leeyahay iyagu u shaqeynayay ay qolada reer Hargeysa ay leeyihiin war 25 ka mid ah waxa nimanka lagu eedeynayo baa dilay waxaan leenahay haddii cadaalad la waayo war cawaaqib xumaa ka dhalata dulmiga la sameynayo iyo tacadiga iyadoo ay isaga bararay maamulka Hargeysa uu isaga bararay xasuuqa iyo dulmiga iyo kutumashada ummada Soomaaliyeed baan waxa uu leenahay inanka yar oo ardaga ah oo jaamacadda dhiganayay oo wiilashii la socday midabta koorka qabiilka kaga reebay tacadiga ay dheertahay midabta koor qabiilka lagaga reebo waxa uu leenahay xurriyadiisa degdeg ah loo siiyo haddaan degdeg loo siin dulmigu dulmi buu dhalaya gacmahana ka laaban mayno kuwa aan waxba dhimin oo eed gelin oo cid wax u geysanaanay jirin inay dhibtaasi gaarto bay arrintaasi dhalaysaa dhaxal xum ay dhalaysaa taariikh xum ay dhalaysaa arrin laga aamusay iyo arrin laga harayar maaha waxaa intaa ay dheer ragga la leeyahay Hargeysa joogaalo waxa deegaamadaasi ka soo jeedaan oo wiilka waa isku hayb wax kale idin oran maayo hawl baa la bilaabay hawshaasina qabiyo noqon mayso waa la dhamaystiraya idinka iyo caruurtiinu meel dayda cid kale waxba tari maysaan caruurtaas tiradaan Hargeysa ku xanaanaya war ku xanaanayn kari maysaan in Cabdi Saciid Qurxaan halkaa ku xiran waa aad u jeedaan oo daawan maysaan hadda caruurtiinu ballan baan waxaan idinka qaadnay caruurtiinu inaan la saxaanad ku xanaanayn Hargeysa ku xanaanoobin ku xanaanoobi maayaan waa idin degan anagu sidaad yeelaysaan yeelmiina waxaan idin leenahay tolnimaa welin haysa dhiig Soomaaliyeed baan ugu jira damiir damqanaya baa u leenahay waxa uu leenahay intaabad qabtaan meesha ka soo baxa wax kale idin oranaynaa oo caruurtiina ka soo qaatay hadhowdii hawrannin maxaa wax loogu qarisan waxaan ka hadlayaa arrin ka dhacday meesha la laascaano weel yar oo ardaya oo magaciisa la yiraahdo Kamaal Cabdullaahi Saciid Muuse oo qolo burcadii ka afduubatay meesha la yiraahdo laascaano arrintiisa ka hadlayaa anigu nimanka xukuumadda sheegan ay la hadli maayo beesha dhexe la hadli maayo laakiin waxaan la hadlayaa nimanka
نيكا الله حيفتا او ماشا او داغتي ان شغل او تغير داغ او تغير داغ او تغير داغ انت نيكاسي وحكو وغان لهاي ما الله هدلايا وحن ليا هاي انت مرر بدل هورنا والدي كلا هدلاي حدنا والدي كلا هدلاي انت اديك وعليس اديك دول سارن ماشا اديك جوغا اديك هذا كما قيسي شيغان هيا اديك او شغلتي وزير شيغان هيا اديك سراكيل شيغان هيا نيكا هو شيسا و راكتي و بلغو كوكاس لوسامي و هدى حبسك لوغولا هاري و ليش يلسودي و غيبنا ساغا غيبنا بانتا لغالا هاري و هدى نيكالا هيفتين هدي ادكالتين و دمغرسى ادكالتين تي و هدى تي و هدى و كوسكا ادانا يا دير و عدي هاي و كوبا هدى و كو عدي هاي ادكالا و انا و مغرسى هدى انا ساكا و لا هدى يمجدو و انكا هدينا أنا أقول أبيش بيسوي لغو هيستو هر جوان تليجر هرجيسة مسبح كوان كيسة لغو هيستو بان كارلينا ويل كوا حلا يراه دا كمال الدين عبد الله سعيد موسى وها أرضي لكت جامعة ليجي عبد مسبح إذا مديسة وعقب سدين دم بؤوس قلنا لين أرضي أو جامعة دكتور دنبية أوسن جن وحي هذا وح لايي ثقب على لش عذول الله قبتي وح لايي دت كل لاس عانو تقول لين هاي مو سدت كل لين هاي بو قب صدقول كا يو سد حين أنا وكلوا لش عذي إن لما كسي أي ذي ذا مو سبيحي ويل كا واجر دلين كورنتي كوجبين وعنو شقينا ينسي أي ذي ذا كم ذا وساعدوا البوح اللي قصة بينا ينو ستبين هاي وانا قم السيقنا انا قد قف كورنتين اللي قو قبي نول بك مرمو ارتقى جامعة اللي قنا ينبا حيوية وذاك حجر اللقاها موسى بيحي نيقا نولبهان تكوه رونو بيبا نكا ورسنجري او بيش دو بيس كان شيء قدر صدي نيقا سوماليات نواقباتات بدن السوماليا وذيقو لي كمل الجيم ولي همون بقبا وحن لا موسى بحورت أنا ونكا إنا نكاه هذا التلوين أنا وخص بي نينا نكسم الرؤية نكورنتل وجو بي آية ملة وحن ملين يا بيرك يو النها وبت قبا يلا بدك اليوم يا جانا إنه ولا بريك رب حيا جاء رهي ويبسنا يو وأنا الله بحك دا موسى وحن سوي شيء يا بيرها وقولي دكان إيش ساق هوشة وحن سمين النفعل ساع ساع كوجود بسومالي ترى هذا سان سان كوجود جمبر جمبر كوجود إنا كان له قف بانو قب سنين هذا ماشان كهذا الله يو أبوسا ساعة جامعة بريك أفريقيا بقول بارك تيساقة بوسا سوي دكتاني وعرض الجامعين تانا ومرة من أذي لهلاء وحي كي ما ذبحي أنا وفعل بانو بلا بينا وحوي ليعب لماذا موسى بحنا وكعشون لكن ما كان بلا بينا وترى هذا سد حيلاتن كبشة لا يسكمنا أن يسوي حكي ما ذلك بيرها الساق ساس أنا شيء وقعني بين الدون وقعنتها سعوت ولا بهلا يا شن هلا يا لي هلا يا وأرجو دنينا دم بيجانا وحول رئيس المسبيحي وذا قال لي يا كا سيدا أنا نقول ما يدد بورم دون سيدا مرة وأنا أقول كا وأود ما تي خلاص انتهى وقته وقت في سؤال ما ذني كورن تابين يوم أنا لقوا قبايو حين جاء لي جري قام كا قدر أنت وريسي قال له وريسينا يويلك وحال أبو خصبايا سقال يوتبان سنوين يجري كم كالي وحال لي هاي سو أحمد قراش ابتقى معها مدحوينك وعيانك بدلا والمدحوينك وعيانك بدلا ودن رب مدحوينك إياه ويلنا سوما ديرين معنا محاكا قل قلان يساموس وما اسكبر يدو أحمد قراش من نبا ولالك يدلا مسينا ديرك يدلا مسيقول هذا ويلك وكل الشيء وماشي كم مشاهر قاته أما وسير بعدها تتكوريقة هذا ومتليا هذا وحن لي هاي ولا فينا إلى شذا أنا واحد سميين الملين وين لسه هذا اللي ما أنتي ويل كلا حري ولا ينقى سمري وحقب هذا ينقى مرحبه عرور عرورها قولت هلك وحكنا عانين ولا باتين لا فتوبه ما قال كينا ميل جيست أقول في كتان مسؤولين نمك مسؤولين تشيكان هيا ورنا مرة عاوسو مالي لانجو قصاصا ليا وحبا دعيا
waxa muuse sameeyay ka badan baan sameeyay wareysiga la wareysanayo wiilka waxa lagu khasbay 19 sano inuu jiray tan kale waxa la leeyahay saw axmed garaash abtiga ma aha madaxweyne ku xigeenka budlaan war madaxweyne ku xigeenka budlaan wadan dhab madaxweyne ka yahay wiilna soomaad jirin macna maxaa ka galgalanaysa muuse ma iska bareedo axmed garaash ma nin ba walaalkii dilay mise inaadirkiisu dilay mise wiilku adeerka u ahaa أقولت يا هندي سميو لين يا أحمد قراش ما هنو عاج أحمد قراش ما أنت واحد اللي مركا أنا أقول لحد اللي ما يمسب بحين كاهن من الله هذا ما يوحى الله هذا يا بيش الدحى اسمه ده نبضونه ده أقول يا هنكو ده علم ده ما الله هذا